جودی خورتکی چلنگا لبهاتی پرشکری حشقی زرگندی کرییا زور بدولیف شکری قیز بناوی خو آهینه شکرچان او پری دخست ججنا زایی ناوی شاهی بیل بردنی جودی جی دخست بی خونی گوشی رد بیسنی لی مخابن کومین چتا برنگی خوی گوری بتورد ایریش بردان ولات قیرین کتا هردنی طوب و تنگ و گرما نسینور سناسری جوشا ولات باکر جودی نکاری دیگه سری چاوا چابی وی رازم لخاکا دور پیچ کری بانکر آهینا دلال آگر دل دگوری من یارک البجارتیا نینه وکویزه جدیروک ککفنارا ویهشو سودان بری از دخوازم تا آزاد کم جتا خلکن نکارم جیانک هفبش بتلا برمسن چاوی آهینی تجیبو بسر رو دا گندری نما زمانی ویلیگی لنگ دابو قیرو کری جودی پشتا خدا آهین به هلوستک کبری از نکارم قد جیان بم دخاکا داگر کری آهینی رهشت خلکی برسنگا خواه کری از بوما بلیش دوار دا بختی من رش کری از قشش تباور ناکم تیش تبین بگر جودی هستراخ وشار لآهینی سیوری از این خاطران بخوازم به دل سارو مری اگر روکی رن زلال بی تا قصدیل من بگوری جودی بگران پیش بچو آگر لدل خزری لی آهینا دل شوطی بو بکوکا بردری کلی جوان روندکان رونی سردیما بری جودی راهشت باری ولات با ارکش و رشگری دناف هیزین یپگی دا خل پیش جهدگی بطنگ و طوب و تونگان وان تندر سرسری بهوانه ایریش کرن وکا دهبان بیسری قی وان هوان نزانی بو کفر نادین سری تبونه وقت چلی کوار داوان نیچی کری جودی بسکوانی شر کرد هر گلک یک دخوری بدهاج چتا کشتن فرازا رش بخوری تنی تانگک بهز دهات به چند چتا پشگیری حوالان جدودی را گود دویشو دوگری جنگ به ایریش و بازدانا به هر دو آده چشنی رامانان جودی کشاندن هر دو چاوین کلگیری کوه چاوا داگر ببین کو افتان جه بهوری بهز و پر بلند باکر قتل پاشنه نزی بری اسکلی چاوی آهینم قد از نادینم سری هگر افتان بدرواز که دوی سر جان رهن دبم پاکروان جم خدا پیامک پیغمبری تاکو تان گهاموزی چودی خوچان کر فری بمبا آوید ناباویدا تانگ رو خاندو فجری حوالان او دور پیچ کرن تب بونا دیلو مری لین جاما وی تقینه لنگه کی جودی بری جوندی باکره حوالان بری جوان بگری وینا دی بدن آهینه پیامک تومار کری تجور رومت آولاتی من توشی بیر نکی سلوگانین قهرمانی بلا بون لهر داری کاکو نامه گها آهین من توشی بیر نکی آهین دابرت لیلیان لیهناف دی خنزری بر دشمن و کومین چتا زانبن بر دشمن و کومین چتا زانبن گوینا کردا ناکهوی بن دسته ودا بر بنیرن دی امرال دا چاو قینه لبر خدا دیوار هشتن بشون خدا باری بسر گلی مدا تبونا نمونه جدا بر امرالی بر سبدا بنیر دیمانی سر کردا دیل کیه دی زندانی دا بانگامش بو قیز خوردا مدری نگر چون خدا ناموس و رومتا کردا ایرو مایت دسته ودا ناموس و رومتا کردا ایرو مایت دسته ودا ام چپ و راست زیورن لی ام لهفدو ناگرن جب بلانا چپو برن نکارن هفدو بگیرن گلو ما امکارن بیجن به مر خلق خواردگرن یان او به مر نراستن چما دبشمه دگرن سینوره نا برامدن جیه دشمن آسیترن هیدی بیجن چما دشمن ولاتی من پارچه کرن ناو برا روش آوا و هولیر گولا پشتامه دبرن
val başur herêmeka wan jî sînorek çêkirin. Ax ji derdên van serkirda wan çi bi serê me kirin. Sedrê keftinê binketî ew bi dijmin re dibirin. Lê pêşberî birayê xwe bi neyînî lev dinerin. Dema nerîn ku neyek bin nayê wata ku dişberin. Ew birayê tekir xayîn ji sed dijminî çêtirin. Çimkî nêçîr û nêçîrvan ew lehiyê jev nagirin. Lewra dakirgerên Kurda tenê goş jî wan dibirin. Nebêjin ev naxayînin ewî dî jî wan çêtirin. Dema dijmin êrîş dikî tur û bişk tev de dibirin. Caranosa Kurdayeka ku ew li Kûdê bigerin. Lewra van sînora rakin bê pirsgirêk jev bikirin. Ber giştiyarê Rojava li Geliyê Elî bigerin. Sînora ji xwe bikin pir ber barhilgir ser bigerin. Bera şebeşê Entabê li Hewlêrê bigindirin. Xelkê Başûr û Rojava pê nasnama herin werin. Gelek xewnên me avis bûn dijmin bin avêtî kirin. Encama yekrêza Kurdî bi dev û diran bigirin. Ji bav û kalan re xewn bû ew tev û xewna xwe mirin. Armanc û xewnê şehîdan di guhê min de ban kirin. Ber xewna me neçê arzan ji ezîyê bigerin. Ez di singa we de dijîm li ojdanê xwe bigerin. Em ser goran re dirêsin dev ji mafê xwe nagerin. Em di ojdanê we de dijîn. Em di ojdanê we de dijîn. Em ê di ojdanê we de wedadgeh kin û bigirin. Bêguman kesê bê ojdan hûr bi bayê re difirin. Gorî we me li hev bikin. Bila ev nekokî herin. Ev derfetê îro hatî careketî nazî birin. Ev derfetê îro hatî careketî nazî birin.